баъди расидан ба истиқлолият ва озодӣ дар кишварамон як қатор суннатҳо ва ҷашнҳои миллӣ эҳьё гардиданд, ки онҳо садсолаҳо аз назари халқ дур буданд. бо шарофати истиқлолият ва таваҷҷуҳи бевоситаи президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, масъалаи ҳуввияти миллӣ ва эҳьё гардидани таърихи кӯҳану суннатҳои меросмонда, инчунин муроҷиат ба осори пешин ва зинда намудани чеҳраҳои таърихию фарҳангии гузаштаи халқи тоҷик дар мадди аввал гузошта шуд. احیای جشن صدر موافقی سرچشمه‌های تاریخی و بازیافت‌های باستانشناسی، بزرگداشت آتش و آیین مهرپرستی در میان گذشتگان تاجیک و دیگر خلق‌های فارسی زبان تقریباً 10-12 هزار سال پیش پدید آمده است. از این رو دیرتر در همین زمینه جشن‌های موسمی شب یلدا و صده، ضمن مشاهده‌های برج‌های فلک، حرکت آفتاب و دیگر جرم‌های کیهانی معلوم گردیدند. از این رو صده را کهن‌ترین جشن مردم اوروی تبار و با عبرت کهن‌ترین جشن جهان می‌دانند. دایر به تاریخ پیدایش صده، اسطوره، روایت و سرچشمه‌های زیادی تاریخی موجودند و در این باره نظرها هم مختلفند. صدا پیش از همه این قوت گرفتن آفتاب است، جشن قوت گرفتن آفتاب. ببینید که در شب یلدا یعنی 22 دکبر از نقطه نظر باورهای مردم اوریایی آفتاب تولد میشد. وقتی که آفتاب تولد میشد با مثابه یک کودک است و آیسته آیسته از 21 دکبر تا آخر ینور قوت میگیرد، یعنی که گوشت میگیرد، خب انا کمتر بهتر میشود و نورش زیادتر میشد و همین وقتی که میرسد به 31 دکبر تا 2 فوریه در همین بین این آفتاب گویم که پرتوش زیادتر میشود. و البته کشف آتش میتواند آغاز جشن صده باشد، اما نسبت معلومات اساطیر گفته می شود که جشن صده این جشن انجام چیله کلان است. ما تاجیکان و عموما مردمان ایرانی تبار در زمانهای قدیم یک نوع تقویم های چیله شماری داشتیم. وقتی که چیله زمستان شروع می شود از 21 دکبر نخست شب یلدا است. در آغاز چیله شب یلدا است که آن را به عنوان شب چیله هم جشن می گرفتند. بعد از 40 روز جشن صده برگزار می شود. انا موافق آیین مهرپرستی که نیاگان ما در هزار سالهای خیلی قدیم این آیین را پیروی می کردند، با نام مهر یا با نام میترا خدای انمون آیین مهرپرستی وجود داشته است و تولد او و شب یلدا روز تولد او می باشد. در شب یلدا تولد می شود، 40 روز چیله می نشیند، یعنی در زیر زمین در غار چیله می نشیند
و روز 30 январ بیرون می آمد و عیناً همان روز است که جشن صدا برگزار می کردند. با مناسبت انجام چیله کلان و از چیله بیرون آمدن مهر خدای روشنایی و نور و گرمی بود. با مناسبت بیرون آمدن مهر جشن صدا را برگزار می کردند. این یک نوع شرح و تفسیر اساطیری می باشد. ماهیت جشن صدا را غلبه نور بر تاریکی، گرمی بر سرما. مردم با برگزاری این جشن در عصرهای بعدی آمادگی به کارهای کشاورزی را پیش می گرفتند. اگر جشن صدا از شماره 100 گرفته باشد، فرضیه نسبتاً دقیق به این نزدیکتر از جشن مهرگان گرفته می شود. از جشن مهرگان تا به صدا نزدیک به 100 روز است. شاید در قدیم 100 روز حساب می کردند، اما تقویم ها ناکامل بودند، ناقص بودند و روزها تفاوت داشتند. 5-6 روز تفاوت داشتند. برای همین هم
این عقیده نسبتاً دقیق‌تر است که از جشن مهرگان تا به صده 100 روز است. و دیگر اینکه اگر ما 50 شب 50 روز گوییم و جمعش 100، این الکی تا به جشن نوروز است. یعنی سه جشن بزرگ بین همدیگر فاصله معین داشتند. ҳар ҷашн расму оин ва анъанаву суннатҳои хоси худро дорад ки сада низ дар ин миён хусусиятҳои худро дорад. сада дар ин миён бо хусусиятҳои хосаш фарқ дорад. агар муҳимтарин суннати ҷашнгирии сада оташафрӯзӣ бошад, пас ниёгони мо дар сада боз дигар омилҳои худро доштанд. ба мараз гузоштани маҳсули ҳунари ҳунармандон чун дигар ҷашнҳо дар айёми пешвозгирии сада низ ба назар мерасид. мегӯянд ки чун сада дар фасли сармо таҷлил мегардад, рӯи хони ҷашни садаро асосан бо хушкмеваҳо ва хӯрокҳои серғизо ором медоданд. ҷашни сада дар байни мардум инкишоф ёфт, дар шаклҳои сайрҳои гуногун, идҳои гуногун идома ёфт ва то рӯзгори мо расидааст. ва аз хусусиятҳои ҷашни сада ин аст ки қабл аз ҳама ин оташафрӯзӣ аст, яъне оташ нишонаи нуру рӯшноӣ аст. дигар ин ки ҷашни сада ин оғози корҳои кишоварзӣ аст. ҷашни наврӯз аллакай бисёр деҳқонон аллакай маҳсулоту ё зироатро аллакай коштаанд. барои ҳамин ҷашни сада ки 50 рӯз пештар аз наврӯз аст, омода кардани заминҳо шурӯъ мешавад, ҷуфтрониҳо ба замин бурда пошидани пору, хокистар. махсусан дар замони қадим вақте ки гулхани сада меафрӯхтанд, деҳқонон фардои он шаб рафта аз خاکستر گلخن سده می گرفتند. سده جشن ملوکی نامدار است، زی افریدون و از جنگ یادگار است. عنصری از شوکت استقلال جشنی سده احیا شد، بر رشته تاریکی آتش زده احیا شد. از شوکت استقلال جشنی سده احیا شد، بر رشته تاریکی آتش زده احیا شد. از ظلمت شبی گریز جشنی سده می آید، با نور سحر آمیز جشنی سده می آید. از ظلمت شبی گریز جشنی سده می آید، با نوری سحر آمیز جشنی سده می آید. از شوکت استقلال جشنی سده احیا شد، بر رشته تاریکی آتش زده احیا شد. شوکت استقلال جشنی سده احیا شد، بر رشته تاریکی آتش زده احیا شد.
شام و سر دارد از شوکتی استقلال جشنی صدا احیا شد بر شهید تاریکی آتش زده احیا شد از شوکتی استقلال جشنی صدا احیا شد بر شهید تاریکی آتش زده احیا شد بر شهید تاریکی آتش زده احیا شد بر شهید تاریکی آتش زده احیا شد муҳимтарин сарчашмаҳое ки доир ба пайдоиши ҷашни сада маълумот медиҳанд осори таърихӣ ва намунаҳои эҷоди адибони классикӣ мебошад. хусусан дар осори адибон муаррихони асри 9 то 11 доир ба ҷашни сада оинҳои он ва дигар маълумоти марбут ба ин иди бостонӣ тафсилоти зиёде омадааст. имрӯз аллакай ҷашни сада ба сифати як ҷашни милливу мардумӣ на танҳо барои дилхушиву фароғат балки ҳамчун иди рушди кишоварзӣ чорводорӣ ва зироаткорӣ баргузор шуда минбаъд бо ҳам густариш меёбад. дар ҳақиқат ҷашни сада ба мисли ҷашни меҳргону наврӯз ҷашни кишоварзон мебошад ки тамоми қишрҳои ҷомеа аз он дастгирӣ менамоянд ва маросимҳои онро риоя карда аз баргузориаш изҳори шодмонӣ мекунанд. имрӯз суннатҳои ин ҷашн ба таври васеъ омӯхта шуда таҷлили он дар саросари мамлакат ба ҳукми анъана даромадааст ва тамоми сокинони кишвар ин ҷашнро низ дар рӯҳияи баланди арҷгузорӣ ба мероси маънавии халқ ид мекунанд.